ከመይ ተምሲ ዝኸበርኩም ተኸታተልቲ መደባት ኤርትራ ቲቪ እዚ ኣስመራ ካብ ዝመደበሩ ስቱድዮ ዝፍኖ ዕለታዊ ዜና እዩ። ክሳብ ፍፃሚ መሰናድኦና ክትከታተሉና ብኽብርና ዓደምና ብቐንዲ ነጥብታት ከንፈልም። ምርምራዊ ስራሓት ንምምዕባል ኣብ ኮሌጅ ሕርሻ ሓመልማለው ዝተሰርሐ ሓድሽ ህንፃ ንስራሕ ድሉ ኮይኑ ማእከል ምእራምን ተሃድሶን ፀፀራት ሞያውን ኣካደማውን ስልጠናታት ዝሃቦም ናይ ሕጊ ተኣረምቲ ተመሪቖም። ፀጥታዊ ውድቀት ኣኸቲሉ ዝርከብ ጉዳይ ፕሬዚደንታዊ ምርጫ ብሩንዲ ብ21 ሓምለ ክካየድ ጀሚሩ። ኪባን ኣሜሪካን ኤምባስታትን ዳግም ከም ዝኸፈታ ተቓሊሖም። ዓውዲ ሕርሻ ቀንዲ ምንጭ እቶት ሃገርና ስለዝኾነ ካብ ያታዊ ናብ ዘመናዊ ብምቕያር ምእኩት ምህርቲ ንክሕፈስ ብህዝብን መንግስትን ዓበይቲ መደባት እዮም ዝሰላሰሉ ዘለዉ። መሰረት ናይዚ ድማ ብስነ ፍልጠትን ምርምርን ዝማዕበሉ ክኢላታት ምውፋርን ነቶም ብያታዊ ኣገባብ ክጥቀሙ ዝፀንሑ ሓረስቶት ንዕም ተኸቲሎም ስራሓቶም ከም ዘካይዱ ምግባርን እዩ። ኮሌጅ ሕርሻ ሓመልማለው ነዚ መደባት እዚ ንምዕዋት ብዝለዓለ እዩ ዝነጥፍ ዘሎ። ስለዝኾነ ድማ ንዘካይዶ ምርምራዊ ስራሓት ዘዕቢ ሓድሽ ህንፃ ኣብያተ ፈተነ ኣመሪቑሎ ኣርሴም ኣስመሮም ፀብፀብ ኣለዋ። ኮሌጅ ሕርሻ ሓመልማሎ ዘካይዶ ተምሃሮ ዘማእከለ ምርምራዊ ስራሓት ንምዕባይን ንምምዕባልን ብምትሕባር መንግስቲ ኤርትራን ባንክ ልምዓት ኣፍሪቃን ብልዕሊ 4 ሚልዮን ዶላር ዝተሰርሐ ሓድሽ ህንፃ ኣብያተ ፈተነ ብ19 ሓምለ ተመሪቖም። ኣብቲ ኮሌጅ ሓላፊ ኣካዳሚያዊ ጉዳያት ዶክተር ወልደስላሴ ዕቑባዝ ግን ኤሪና ኣብ ዝሃብ ሓበሬታ ኣብ ዝተሰርሑ ዘሎ ሓድሽ ህንፃ ናይ ስነ ቁጠባ ሕርሻ፣ ስነ ኣዝርእቲ፣ ስነ እንስሳ፣ ስነ ኣሕምልትን ፍረታትን፣ ሃብቲ መሬትን ኣከባብን ምርምራት ክካየድ እንከሎ ናይ ሕክምና እንስሳን ሕርሻዊ ምህንድስናን ምርምራት ድማ ንዕኡ ዝበቅዕ ህንፃ ክሳብ ዝስራሕ ኣብ ዘለዎ ክካየድ ምዃኑ ብምጥቃስ ሓንቲ ክፍሊ ኣብ ሓደ እዋን ካብ 25 ክሳብ 30 ንዝኣኽሉ ተምሃሮ ከተእንግድ ከም እትኽእል ገሊጹ። ቀንዲ ዕላማት ኮሌጅ ናይ ሕርሻ ቴክኖሎጂ ኣብ ሓረስቶት ንምብፅሕ ምዃኑ ዝሓበረ ዶክተር ወልደስላሴ ውሕስነት መግቢ ንምርግጋፅ ኪኖ ንተምሃሮ እቲ ኮሌጅ ዝውሃብ ናይ ምምሃር ንምስትምሃር ንጥፈታት ምርምር ሕርሻ ናብ ሓረስቶት ንምስራፅ ከም ቀንዲ መሰረት ገይሩ ይፅዕር ከም ዘሎ ኣነፂሩ። ሓደ ንደረጃ ላዕለዋይ ትምህርቲ ክወሃብ ዝግብኦ ናይ ፈተነ ስራሓት ስራሓሉ ዝኽእል ባይታ ስለዝፃጥሐ እዚ ሓደ ዓብ ለውጢ ኣሰራርሓና ፅፈት ናይ ስራሓና ምስ ማዕረ ማዕሪ ዝኸይድ ፅልዋ ናብ ተምሃራይ ሓደ ተምሃራይ ልክዕ ተማሂረ ኣለኹ ክኢለ ኣለኹ ክብል እውን ሓደ እቲ ህንፃ ጥቡቕ ህንፃን ፅቡቕ መሳለጢ ያ ምህላውኒ ዝያዳ ድርዒ ይውስኸሉ ነቲ ድልታት ሰብ ማለት እዩ። ካልእ እውን ኣብቲ ኣከባቢና ውን ምስቶም ኣከባቢና ዘለዎ ሓረስቶት ውን ርኡ ዝኾነ ዓብይ መሳለጢያ ስለ ዝኾነ ኩሉ ግዜ ንሕና ከም መስሕብ ናይ ተምሃሮ ተሓደ ይኮና ከም መስሕብ ናይ ኣከባቢና ሕብረተሰብ ኣብዚ ከባቢ ስራሕ ዘይኮነ ካብዚ ዞባ ወፃኢ እውን ብዙሕ መጠር ባይታ ክፈለልና ክእልና ኢና ንኣምር። ኣብ ኮሌጅ ሕርሻ ሓመልማሎ ሓላፊ ኣካዳሚያዊ ጉዳያት ዶክተር ወልደስላሴ ዕቑባዝ ኪያ መወዳእታ እቲ ኮሌጅ ኪኖቲ ዘካይዶ ምርምራት 75 ሄክታር ዝርግሐ ኣብ ዘለዎ መሬት እውን ሰፊሕ ግብራዊ ፈተነታት ከም ዘካየድ ብምምልካት እዚ ኪኖት ንተምሃሮ ዝህልዎ ልዑል ኣበርክቶን ሓረስቶት ከባቢ እውን ዓብዝላ ንቕድሚት ዘሰጉም ምዃኑ ኣብርሆም። ጅብ ሕርሻ ክልተ ነገር እዩ። ሓደ ኣብ ውሽጢ ላቦራቶሪ ዝተካይዶም ፅፁይ ፅፉፍ ዝኮነ ፅሩይ ቦታ ደሎ ይጥቀም ኣለካ ወይ ኢንዶር ላቦራቶሪ ንብሎም ኣሎ። ካልእ ክፋል እውን ኣውትዶር ላቦራቶሪ ኣብዚ ቦታ ከምዝፈልጥዎ ኮሌጅ ሓደ 75 ሄክታር መሬት ኣለዎ። 75 መሬት ሄክታር ከዓ ኣብ ተፈላለየ ቦታታት እቲ መሬት ከም መመርመሪ መፈተኒ ናይ ተፈላለየ ዓውዲ ትምህርትታት ሕርሻ ከም መርኣያን ሓረስቶት እውን ንጥቀመሉ ፀኒሕና ማለት እዩ። ኣብ ወርሒ ለካቲት 2012 መስርሕ ህንፀቱ ዝጀመረ ሓድሽ ህንፃ ኣብያተ ፈተነ ኮሌጅ ሕርሻ ሓመልማሎ ኣብ ዝመፅእ ዓመተ ትምህርቲ ኣገልግሎቱ ከም ዝጅምር ዝረኸብናዮ ሓበሬታ የረድእ። ኣብ ኤርትራ ዝርከባ ማእከላት ምእራምን ተሃድሶን ኣብ ትሕቲአን ዝርከቡ ናይ ሕጊ ተኣረምቲ ካብ ጉጉይ መንገዲ ተኣልዮምን ኣካደምያውን ሞያውን ስልጠናታት ቀሲሞምን ናብ ሕብረተሰቦም ንክፅምበሩ ልዑል ፃዕርታት እየን ዘካይዳ። ከም ውፅኢቱ ድማ ብርክት ዝበሉ ናይ ሕጊ ተኣረምቲ ዓመታዊ ከም ዘመረቓ ይፍለጥ። ማእከል ምእራምን ተሃድሶን ፀፀራት ነዘካይዶ ስነ ስርዓት መመረቕታ ዝተኸታተለ ጋዜጠኛ ያሲን ሳልሕ ዘዳለዎ ፀብጻብ ይስዕብ። እዞም ፀፀራት ኣብ ዓመተ ትምህርቲ 2014 2015 ሞያውን ኣካዳሚያውን ስልጠናታት ዝሃቦም 42 ናይ ሕጊ ተኣረምቲ ብ21 ሓምለ ተመሪቖም።
ابتس نسرعات ازاز ماكل تحدثون مئرامن تصرات ميجر ثمره تخلى ابزس معقل تول اخوت ماكل ابتحتيون ذركوبنا حق تارمتي كاب حلف جيغوم تاريموم بافراينتهم نحبرتسومن هاجرن كم زخصن مكبر مخانو بمتقاس اذن اسم شارختي بمو هذ السلاسل نايت مهرتن سبورت نتفاتات اكلنات مخانو ابريهم مهداس ناي حق تارمتي نملا حبرتسب زساتف سفيح امام مخانو زحبر ميجر ثمره تساتفو اكلات منغستي هايمانتوان تكالات كومن ولق سباتن كعزز تلابيم امودتا ابتمهرتم صبللتا زر اي تمهارون سلطنتن كاب ازازيم اغلغلوت مئرامن تحدثون ايرترا بريغادر جنرال غرماي محارن قالوت حلفتن شلمات كقبلو انكلو نتن طفطات اب معوات ابركوتو زغبرا مشارخ تتكالا دما ورقت مسكر تعديلن اتناي معصو سنسرعات بتارمت زومت غجله باهل قندل بزوروبتو سنطبباو مسنادوتات دميو نيرون نبرتي ماي دماه نوزوبا عرزا صريت كبابي امن محلاو زكايدو نطفات ابتعنوم اوتاو وصيتي رقبلو كم زلو غليصوم نساتوم نيرينا زابو حبريتا ابرستي زكايدو ناي صريت وفرا بمنغستي استمدبت لهم غحف اتك مكنان قال ناي صريت مسالات ياتاتن غبو اغلغلوت كهب مجمارو نزكايدو سرحات حايلي كم زوسخلو حبيروم نقطاتات معدلي ماين غحف از كبلو غاستاتن استقرارب بمنبارو نتعنوم بقالو تاي صلو كم زنبره بمذكار دما اتا غحف اتك استمدبت مكنان نزقمزي امقلال لعل اجام تبركت كم زلا ابراهيم اما حدار ماي دماتو كيروس كفله ميكائيل بغدؤو حزبتي كبابي صريت كبابي اب موحاس توافيرو اب لعل زركب مسلطاتات لعل تنقاق كغبر بمزخر حمام عاصن مكل خالدما تتقامنت لامسيا كرغاغص ازاخيروم بسلسته من محدارات كبابي زومت حوسي كتما ماي دما استات 16 شح نبرتي 370 تكالات نقدن وهبتي اغلغلوتن كمون استمالئت تكالات محبراوي اغلغلوتات كم زلوا سندات من محدارتا كتما يملكت أبنو الزبا قال لنا في حين سلسطة وارح بستفرا ليه مويتات السلطنو كردتا ميتن سوسان من اقسيات بعصر تتشعاد تحاملة تنريغان حالا في همامات ايه زبا ماكل من اقسي سامسون كفلة ابتقات امي ابزاس معقال اتسلطنا من اقسيات من معبال اؤمن معبال حبرة الصوبة من زحق قزو مويتات قسيموم اقد استحايلن اوتاو لوتن مقبارهم زعلم مخانو قليتوهم وكل تمرأة بوغنو تسلطنا كينيو معباي مياو بغعاتهم نقحاتهم ابهاقراو قداي كباب مدبالون اقدا سترا كمزنبرو تغيسو بزتمحرو ومويا نفسو من حبرة صوبو من نمي معبال كمسعرو أرقا قيسو شنفر هاماتي ايزو بعن سبا نتيس عامن السيات بمقراص الدرقن تنقص اصي سئلن بكل سحاسابن قبرن اسلتينو حالا في شنفر هاماتي ايزو بعن سبا من السيات زازي برخطة بابزو سمعقل ببقوان زو هابزو اللموياوي سلطنتات بعو اولدون مخصقاس ازا علم مخان بمدقاس نتيز اصمو مويا ممعبال نسلت انتي زيق الدفع ما مخانا قنزيبوم معبال مويا زياده زرغاغص ابوتا سراحي زبله ام عداري كتماكرن اتو زرز غداو يدما مدب سلطناتات من اسيات ابتي زبان نعبي مز كم زلو از دما من اسيات نزق بر زلو وفري زنصر كم زقنا ابريهم سلطنتني ايرينا بزابور ايتو هاماته من اسيات بحفشا بروحو كابيتات نزر كبو دما بفلاي تماسا سالي سلطناتات ام وداب زعرتاتو زياده كحيل تلاميهم